السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ. رب اشرح لي صدری ويسر لي امری واحلل عقدۃ من لسانی یفقهوا قولی. سورۃ البقرہ آیت نمبر 234. اعوذ باللہ من الشیطان الرجیم. سب کی پینسل ساتھ میں ہے. بسم اللہ الرحمن الرحیم. بسم اللہ الرحمن الرحیم. والذین یتوفون منکم ویذرون ازواجا. والذین يتوفون منكم ويذرون أزواجا. دیکھیں اگر بیٹھنے کی پوزیشن ٹھیک ہوگی نا تو کانسنٹریٹ صحیح کر سکیں گے. ریلیکس ہو کے بیٹھیں. پھر سے والذین يتوفون منكم ويذرون أزواجا. وَيَذَرُونَ أَزْوَاجًا يَتَرَبَّصْنَ بِأَنفُسِهِنَّ 4 أشهر وعشرا. پھر سے پڑھیں گے سانس لے کر اور زبر کو لمبا نہیں کھینچیں گے. اونچی آواز سے جی. وَيَذَرُونَ أَزْوَاجًا يَتَرَبَّصْنَ بِأَنفُسِهِنَّ 4 أشهر وعشرا. يتربصن بأنفسهن. يتربصن بأنفسهن. پھر سے یتربصن. نون کے پر جو زبر ہے اس کو لمبا نہیں کھینچیں. پھر سے مارک کر رہے ہیں سب. فَإِذَا بَلَغْنَ أَجَلَهُنَّ فَلَا جُنَاحَ عَلَيْكُمْ فِيمَا فعلن في أنفسهن بالمعروف. ایک ایک حرف کو واضح کر کے. فيما فعلن في أنفسهن بالمعروف. واللہ بما تعملون خبیر. ولا جناح عليكم فيما عرضتم به من خطبة النساء أو أكننتم فيما عرضتم به. را کے پر کیا ہے؟ تشدید. اس کو مارک کر لیں. من خطبة النساء. من خطبة النساء فيما عرضتم به من خطبة النساء
أكننتم پھر سے پڑھیں گے. جو حرف آپ کے منہ سے نکل رہا ہے اس کو توجہ کرنی ہے. یہ مت دیکھیں اتنا لمبا ہے تو اس کی ٹینشن ہی ذہن پہ سوار کریں. پہلے سانس لے لیں اور پھر شروع کریں ایک ایک حرف کو واضح کرتے ہوئے. جی أو أكننتم في أنفسكم علم الله أنكم ستذكرونهن ولكن لا تواعدوهن سرا إلا أن تقولوا قولا معروفا. پھر سے ولا تعزموا عقدة النكاح حتى يبلغ الكتاب أجله عقدة النكاح حتى پھر سے دیکھیں نکاحی نہیں ہے نکاحی. ولا تعزموا عقدة النكاح حتى يبلغ الكتاب أجله يبلغ الكتاب أجله واعلموا أن الله يعلم ما في أنفسكم فاحذروه فاحذروه واعلموا أن الله غفور حليم. غفور حليم. غفور صحیح ہے غلط ہے غفور جی رن یوں نہیں پڑھنا. پھر سے پڑھیں وَاعْلَمُوا مارک کیا سب نے. لا جناح عليكم إن طلقتم النساء ما لم تمسوهن
ما لم تمسوهن أو تفرضوا لهن فريضة أو تفرضوا لهن فريضة ومتعوهن على الموسع قدره وعلى المقتر قدره دیکھیں علی الموسعی، موسعی نہیں ہے، اسی طرح سے وعلی المقتری، مقتری را کے آگے یا نہیں ہے تو اس کو لمبا نہیں کھینچیں گے، وعلی المقتری بس. پھر سے پڑھیں اس کو، ومتعوہن، مارک کر لیں پہلے اس کو اور اب پڑھیں. ومتعوهن على الموسع قدره جو لوگ نہیں پڑھ رہے وہ کیا سوچ رہے ہیں؟ پھر سے على الموسع على الموسع قدره على الموسع قدره وعلى المقتر قدره وعلى المقتر قدره متاعا بالمعروف حقا على المحسنين وإن طلقتموهن من قبل أن تمسوهن وقد فرضتم وقد فرضتم لهن فريضة فنصف ما فرضتم إلا أن يعفون أو يعفو الذي أو يعفو الذي بيده عقدة النكاح وأن تعفوا أقرب للتقوى پھر سے پڑھیں دھیان سے. وَأَن تَعْفُوا أَقْرَبُ لِلتَّقْوَى وَلَا تَنسَوُا الْفَضْلَ بَيْنَكُمْ إِنَّ اللَّهَ بِمَا تَعْمَلُونَ بَصِيرٌ. حافظوا
حافظوا على الصلوات والصلاة الوسطى حافظوا على الصلوات والصلاة الوسطى وقوموا لله قانتين وقوموا لله قانتين وقوموا لله قانتين فإن خفتم فرجالا أو ركبانا فإذا أمنتم فاذكروا الله كما علمكم ما لم تكونوا تعلمون والذين يتوفون منكم ويذرون أزواجا يتوفون या पे जो पेश है उसको वाज़ेह करें फिर से والذين ويذرون أزواجا وصية لأزواجهم متاعا إلى الحول غير إخراج وصية لأزواجهم متاعا लेकिन वसीयत नहीं है वसीयत لأزواجهم وصية لأزواجهم متاعا إلى الحول غير إخراج فإن خرجن فلا جناح عليكم فيما فعلن في أنفسهن فإن خرجن فلا جناح عليكم فيما فعلن في أنفسهن من معروف والله عزيز حكيم وللمطلقات متاع بالمعروف حقا على المتقين كذلك يبين الله لكم آياته لعلكم تعقلون كذلك يبين الله لكم
اگر اونچی آواز سے نہیں پڑھیں گے تو اتنا فائدہ نہیں ہوگا. کوشش کریں کہ اونچی آواز سے ضرور پڑھیں. ربنا تقبل منا انك انت السميع العليم وتب علينا انك انت التواب الرحيم. ایک اور دعا بھی مانگا کریں اللہ تعالیٰ سے، اس طرح سے اللہ تعالیٰ ہمیں سیکھنے سکھانے کی توفیق دے جو اس کو پسند آ جائے، جو اس کی مرضی کے مطابق ہو. سبحانك اللهم وبحمدك نشهد ان لا اله الا انت نستغفرك ونتوب اليك. السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ.